Salut tout le monde, j'espère que vous allez bien. Je vous retrouve pour une nouvelle vidéo وين غادي نحن نهضروا اليوم على les questions اللي نصيبوهم في الامتحان, les questions de l'examen. هاد les questions نصيبوهم في les sujets تاع البام و les sujets تاع الباك. Donc les mêmes questions qui se répètent. Première question, quel est le thème du texte? ما هو موضوع النص ولا de quoi parle-t-on dans ce texte? عن ماذا يتحدث النص؟ هو نفس السؤال, يعني هنايا الإجابة غادي تكون الموضوع تاع النص, وقلت لكم اللي تقراو التكست يعني عدة مرات باش تعرفوا الموضوع ماشي هو العنوان, كاين اختلاف. Deuxième question, réponds par vrai ou faux. أجب بصح أو خطأ. و troisième question, choisis la bonne réponse. اختر الإجابة الصحيحة. هنا يعطيكم اقتراحات وانتم تختاروا الإجابة الصحيحة ما بين الاقتراحات. La quatrième question, donne deux mots de la même famille que. هنايا أوجد كلمتين مشتقتين لكلمة ويعطوكم الكلمة تجي وراء كو. Par exemple, يعني مثال يعطوكم كلمة organiser يعني ينظم. هنا يعطوكم فعل, نتوما تروحوا تحوسوا على الاسم ولا الادجكتيف صفة. هنا لقينا organisation اللي هو التنظيم, لقينا l'organisateur اللي هو المنظم. يعني هنايا الكلمات المشتقة les mots de la même famille. عقلوا. Sixième question, relève du texte deux mots de champ lexical de patrimoine. هنا يعني استخرج من النص كلمتين للحقل الدلالي للتراث. ان شاء الله نكون نيشان ما غلطش يقولوا لها بالعربيه للحقل الدلالي. هنا غادي تكون الاجابه le champ lexical de patrimoine est tradition تقاليد et les coutumes العادات. هنايا كي نقولوا champ lexical يعني تجيب كلمه عندها علاقه مع الكلمه الرئيسيه. Septième question, quel est le type du texte? ما هو نمط النص؟ ولا يعطوها لكم بسؤال آخر بصيغة أخرى. Le texte est-il à dominante 1 descriptive, 2 narrative ou 3 explicative. يعني هادو لي دو كيستيون هنا يطلبوا منكم نمط تاع النص. راكم عارفين يا وصفي ولا حجاجي ولا يعني نشرحوا فيه etc. La huitième question, quel est le ton dominant dans le texte? هنايا يسقسوكم يعني شو هو التصريف الغالب على النص, يعني اللي تشوفوا الافعال اغلبيه الافعال فاش راهي مصرفه. اسكو في البريزون دو لانديكاتيف الحاضر, ولا في الباسي سامبل الماضي, ولا لو باسي كومبوزي, ولا لامبارفي. نتوما يعني عندكم ميزانكم تقراو التكست وتعرفوا الاجابه. Puis la question suivante, écris correctement les verbes mis entre parenthèses. يعني صرف الأفعال الموضوعة بين قوسين بالطريقة الصحيحة. هنا ما يقول لكمش صرفها في البريزون ولا في الفيتور, انت تعرف على حسب الانديكاتور دو طون اللي يعطوه لك في لا فراز. Quelle est la thèse défendue par l'auteur? يعني ما هي القضية أو ما هو الرأي الذي يدافع عنه الكاتب. وهنا كنت شرحت لكم وقلت لكم نصيبوه في المقدمة تاع النص, يعني في بداية النص تما وين l'auteur يقول لنا واش على واش غادي يهضر وعلى واش غادي يدافع. Texte argumentatif. Et puis, quels sont les arguments présentés par l'auteur pour soutenir son opinion? يعني ما هي الحجج التي قدمها الكاتب ليدعم رأيه. وقلت لكم هذه الحجج نصيبوها وراء les articulateurs ولا les connecteurs اللي هما d'abord, ensuite, de plus, par ailleurs, enfin, etc. Bon courage pour les examens.